السلام علیکم سنگت، میں بندہ ناچیز محمد کامران۔ جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں کرو چا فالو۔ تے اڄ اساں فل تیاری دے وچ آئے کھڑے ہیں ڈیرہ اسماعیل خان۔ اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے، کیونکہ اڄ ساݙی دعوت ہے المعز انڈسٹری دی طرفوں رواج مارکیٹ دے وچ، جیڑھا کہ ملتان روڈ تے واقع ہے۔ سامݨے ہک دوست ساکوں آکھدا پئے کہ ساکوں ویڈیو دے وچ ضرور آݨیسو۔ بھائی جان ویڈیو دے وچ آ ڳئے وے، سلام کریندے پئن۔ تے ہݨ اساں ویندے پئے ملتان روڈ دی طرف، رواج مارکیٹ دے وچ۔ جیویں سنگت اساں رواج مارکیٹ دے وچ انٹر تھیندے ہیں، ساکوں خوبصورت جیہاں بورڈ نظر آندا ہے، جیندے تے لکھا کھڑا خوش آمدید، ست بسم اللہ، وت بسم اللہ، سڄݨ آون تے اکھیں ٹھرن۔ اچھا سنگت، اساں جیویں انٹر تھئے ہیں شادی ہال دے وچ، بڑے چس دا ماحول بݨا پیا ہے سنگت۔ پہلے پہلے ساݙی ملاقات تھئی ہے سر انیس صاحب نال، اوندے بعد استاد محترم مولانا النواز صاحب، اوندے بعد حاجی فضل الرحمان ٻیٹھے نے، اوندے بعد ضیغم سر ٻیٹھے نے، تے اوندے بعد سر اشرف۔ ایندے بعد سنگت ہݨ پروگرام شروع تھیندا پیا ہے، تلاوت شروع ہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. حبيب الله، ہم نے آنکھوں سے دیکھا نہیں ہے مگر، ہم نے آنکھوں سے دیکھا نہیں ہے مگر ان کی تصویر سینے میں۔ سنگت، تلاوت تے نعت دے بعد عابد شاہ صاحب جیڑھے مختلف علاقاں کول زمیندار آئے ٻیٹھے ہن، انہاں کوں چقندر تے ڳنے دے بارے تھوڑا ٻہوں ݙسیندے پئن کہ پیداوار کوں کیویں ودھیسوں تے کے سسٹم تے کے طریقہ کار ہوسی۔ 500، 550 تک ایوریج جو آ رہی ہے جی۔ تو اب دیکھنا اچھا سنگت، تمام تقریراں دے بعد ہݨ تقسیم انعامات شروع ہن، جیندی پیداوار زیادہ ہئی تاں اوکوں جیڑھا تے سپرے مشین ݙتی ویندی پئی ہے، تے اوندے بعد ترے ٹکٹاں ہن عمرے دیاں، او قرعہ اندازی دے ذریعے تھیسن۔ جیڑھے دوستاں دا قرعہ نکلا تاں انہاں کوں عمرے تے ٹکٹ ݙتی ویسی۔ تے تساں ݙیکھو کہ ݙیکھاں کیڑھے خوش نصیب ہن جیندی عمرے دی ٹکٹ نکلدی ہے۔ اچھا سنگت، ہݨ او سسٹم وی شروع تھی ڳئے جیڑھے دا ساکوں ٻہوں دیر توں انتظار ہے، او کیڑھا؟ او روٹی والا۔ سنگت، تقریر دے اینڈ ہے، بس عمرے دیاں ٹکٹاں جیڑھیاں ہن تاں انہاں دی قرعہ اندازی باقی ہے۔ ݙیکھدے ہیں کہ کیڑھے خوش نصیب ہن جیڑھے عمرے دی ٹکٹ حاصل کریندن۔ اوندے بعد کھاݨا شروع تھیسی، آرام سکون تے کھاݨا کھاسوں تے اتھائیں ولاگ کوں وائنڈ اپ کریسوں۔ تساں ساݙے نال رہسو، کیونکہ تساں ݙیکھݨا ہے کہ کیڑھے خوش نصیب ہن جیڑھے کہ عمرے دی ٹکٹ حاصل کریندن۔ اچھا سنگت، ہݨ نا عمرے والیاں ٹکٹاں دی قرعہ اندازی شروع تھیندی پئی۔ سامݨے سکرین تے اس بندے دا ناں آ ویسی تے وت او خوش نصیب بندے کوں عمرے دی ٹکٹ ݙیسن، انعام ݙیسن اوکوں۔ تے تساں چیک کر سڳدے ہو، شروع تھیندا پئے، ݙیکھاں کیڑھے خوش قسمت ہن جیندا ناں آندا ہے۔ خوش نصیب جو زمیندار ہیں، ان کا نام ہے نصر اللہ۔ سرکل کون سا ہے؟ کھڑی خسور سے، ماشاءاللہ، نصر اللہ فرام کھڑی خسور سرکل سے خوش نصیب ہے، وہ عمرے کی سعادت حاصل کریں گے المعز انڈسٹریز لمیٹڈ ڈیرہ اسماعیل خان کی طرف سے۔ اچھا سنگت، ہک قرعہ اندازی تھی ڳئی، ہݨ ݙوجھی تھیندی پئی ہے، ݙیکھاں کیا بݨدا ہے۔ شیر نواز، دہوتر سرکل سے ان کا تعلق ہے، ولد شاہ نواز۔ شیر نواز ولد شاہ نواز، سرکل دہوتر۔ ماشاءاللہ جی، بہت مبارک ہو آپ کو۔ المعز انڈسٹریز کی طرف سے عمرے کی سعادت حاصل کرنے والے خوش نصیب۔ اچھا سنگت، ݙوجھے قرعہ اندازی دے وچ سامݨے چٹے کپڑاں والے بندے عمرے دی ٹکٹ حاصل کر گھدی نے، جیڑھا کہ ویندا پیا ہے ٹکٹ گھنݨ۔ ماشاءاللہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتے ہیں کہ چشمہ روڈ کے اوپر کون خوش نصیب ہے۔ ہݨ سنگت، آخری جیڑھی تریجھی قرعہ اندازی ہئی، او شروع تھیندی پئی ہے۔ ݙیکھاں ایندے وچ کیڑھے خوش قسمت دا ناں آندا ہے۔ رحمت اللہ ولد اللہ ݙتہ، کوٹ جائی سرکل سے، ماشاءاللہ خوش نصیب۔ المعز کی طرف سے عمرے کی سعادت حاصل کریں گے۔ کوٹ جائی سرکل سے موجود ہے زمیندار تشریف۔ اچھا سنگت، ہݨ انتظار دیاں گھڑیاں ختم، دعا منگیندی پئی تے ایندے بعد روٹی والا پروگرام شروع تھیندا پیا۔ ما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم لا إله إلا أنت الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا۔ اچھا سنگت، کافی دیر انتظار کرݨ دے بعد آخر کار روٹی آ وڑی ہے۔ تے میرے کول صبر نہیں تھیندا پیا، اساں روٹی کھاندے پئے، تساں کھاندے تاں کھاؤ، نہیں تاں اساں تاں کھاندے پئے۔ اے آنے اڄ دی مزیدار ویڈیو، ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔